سلام سخبركم تعزبتنا ناي وشتنا يدقن زتقلل سومناو فصاميتا سبورت حزنا لكم قريبنا لنا كساب مززامو كتكتاتولنا بخبر العدم بمقنعات مبل سراسان كلتن عمت بعد ناس كاد زنحة وردر كعصو مربب كالعي ديفيجن زبا ماكل بسنبت أب ساعات دحر قطري عدما زتا قبرو لو ماقايش أباراتا قراو فدرشن كعصو مربب بركت زبول تتصاوتنا أفكارت سبورتنا بزوت رغبولو ناي مزازمي سنة سرعة تخايدو فلما وردراتن زكايدا قانتات لك أنشتو سنتين دم بسنبل نبرام صوتا ناي زن قانتات دقفتن تسنين تنكا قزلو صوتانا نصباريقن أب فالميت ساتكا سنتين إسران حموشل بإسران كنت تعويتنا لام تصوت دم بسنبل أب صعب سيت مورال جيرن بمئتاو متحزي تسعينوان بقومات تصواتي فيبن إنا تقلس دما أكتاتيلن أبعل سنيت إسران حموشن بعصر تشلوشت إسران حموشن بعصر شمونت إسران حموشن بإسران سلستن بمسعر بدمروتيت سلست بحدا بمعوات وانش أنا سنت كتلعل بقي عام زعبة صوتان يدك يتبعتيو قانتات تفنقل سلامين ترخيبا إذن قانتات تمس قزيه بقعتهم أنا تمحيشو تمكرو أنا دلبوز موصوز ترنفا مسموخرن باقو حيال متلخ كرة تثبيت كل أفكار سبورتين يروم صوتا كبز فلمولات حزو حيال نايمتك عن مكل خلين ترايوم بفلاي قانتا فنقل قومات تتصاوت زحقفت مسم مبارم أب متكع الزر آيتو صوتا زمست نيروم لقدامي تساتكا عسران حموشن بعسرا زازيماتهم أب سعبت كالي تسات فنقل أي تخالون أب مسمر مكل خان نخعصو أب دحريت من ملاس بحفيشا الزر أي ووهد صوتام داقي من بقفي حوتيت عسران حموشن بعصر تحالة بمسعر نصوتا ناب مرحنتهم يأتيهم أب سالسيت ست بأسلطاني هلال حامدة لقانتا السلام بدقف تمام يقاب زقد سلتلوم روي اللوت إكتري كالت بالتدقاقامي أب أنصار قانتو زو حزوو زنبرو تدقاقام متكعتن ميلات أوتان دمام ناب ربحهم زغيري نيروم منصارو فنقلاوان كزانيهم ترايوم نمرحنتهم كعقبو بزي مقالوم كان سلام عسران حموشل بعصر شوعته كتزازمو خيلام صوتا بحيال ملكو عاب زقصل الله بربعت ست قانتا السلام عسران حموشن بعسران حالن بمعوات نصوتانا بكلت بختك أيروام صوتا بمعروتيت أب زقصل اللوم أب حمشيتن مثلاليتن سيت من تسعر كل أفكار سبورت دقف تكلتين قانتاتن بعبي هانك أوتا زت صبي واليرام باسلطاني مؤاب أمين اتسلت الفنقليا مرحنة عيزة نتبي أكفي حاب المقزقاس عصرت حموشته بشدشته بمسعر بدمروتيت سلسته بخلته بمعوات وانش أنا سنت نابك بحياتي أب مزازم علت عوتات قانتات كاب حلف سبورت انفر زوبا ماكل آتو كفل برام كمون حلف سبورت انفر منستري تمرتي زوبا ماكل ممر موسى زقي قزهي زي تدال ولن ناي مدالين وانش أنشلمات تقبيلن نقولو نتنازل مدب عود نخون زجبر سب بتعمل مسكنا تتصوتا ندحر كنرأ خنا تتصوتا بتعمل تتصوتا قب تثبيتنا وصا كمان كنا نيرو جن كتسعر مثل ذلك بتصوتا عود حقساتنا كنرأ زجبانا سرينا أفتز كنا ترين جزء إذا عين تصوتا خرينا مخالم نحنا بتعملنا حقسات نايت شعت ورح عدمة لهم تتصاوتين شعت ورحي خمس سريحة تريهم كلها بتعمي تزبان كنا أدو قبوهم يتم تتصاوتي هاجرا فدريشن مجمريا نوع كانوا مسجونون دلي مغنياتو كم زعينة ودرات تكاتي سبورتاوين مفرايز قبرو زلو تعري مجمريا نوع كانوا مسجونون مفتو بدحري تمدلات قليلا ينبره مغنياتو زم تتصاوتي كابس تفلالي عبيات تمرتي تعاكبهم زموتيهم نعوم بحد بوتا ستلت كتقبرهم حنساب سقاب ما ينفع عقيدك مسؤوم أو ودرات آتيها زقبر نبرة ترينات نيرو هالكن يروه بلك تعاود يجبأنا يزبل مالسي أتصباريقنا هنا أبتصقوتات عينة عامل له نايت صعوتنا رؤية نيرو سلزي تعود ولا تم أنصارنا زنبورون قلل تجانتا يكونون عزيم بدها تجانتا يوم. رب مجمرتا شمي في دانيال بهال تمهاري دم بسنبل كوينن جانتا دم بسنبل وكيلا خاصات وتمدلاتك حق زربة حتصيرين يرو كم حجز تمسرتنا متنسي وحيالي نير تتصوتاون بعده
تندخا ناي سلطنتي حاجزن ناي تጻወት تنمساي تጻወታ ደቅ ጋንታይ ሓቦን ኣብዚ ጽሕና ዘሎ ብሓጭር ግዜ ተኣኪብና ከምዚልና ተሰማሚዕና ክንጻወት ብምኻልና ዓብ ነገር ኢና ኣና ሙሉ ሃገር ብግራስሩት መልክዕ ከምዛ ዓይነት ምጅማሩ ዓብ ነገሪ ማለት እዩ ዘን ተማሃሮ ዚን ካኒ ኣብ ቤት ትምህርቲ ደንበ ሰንበል ናይ 3 ዓመት 4 ዓመት ስራሕ ተሰሪሕለኒ ዘናተይ ናቱ ውጽኢት ከምዛ ዓይነት ደረጃ ንኽበጽሐውን ብዙሕ ኣበርክቶ ነይሩ እዩ ብዓብይኻ ናተንካ ዲሲፕሊን ዘሎ ዓይነት ኣካይዳን ዝኸዳ ዝበልካይን ዝሰምዓ ስለዚ ናቱ ውጽኢት እየ ዝብላነ ናይ ብሓቂ ፍሉይ ሓጎስ ቀሊል ኣይኮነን ነቲ ተጻዋታይ ኣብ 9 ወርሒ ተጻዋታይ ጌርካ ክትሰርሖ ብጣዕሚ ክብድ ዝበለ ክስታይ ኣለዎ ግን ብሓፈሻት ድሌት ኣሎ ናይተን ደቂ ኣንስትዮ ገለእት ንስታት ኩሉ ሓዋዊስካ ብጣዕሚ ጽቡቕ سمي أيمن عبد القادر خاب دمتة خلو خاب تمرت مع نفحي خاب حمبرت مزيا مالتي وددر سايو نمزي مشالو خندي خابي مسي خان اي ترانسبورت صقم كله انت قاط مكان مقد مسنا خل حساب سايكل مسينا بسرين نقبروا لمعلتات نيوري دي تصوت قدن قدنا خو مسخن صبه كابي مسي خدام من سعرتنا مسينا كله بزدل خفر دخلي سب زد بلاك هذا اللي دقف انت تغير له كابز نلعله كابز دلون لعلي زي نورمال نغري كابز دلعله تصاويتنا حسابنا هاجر كنصات دلوات علينا خلاتنا حجون كم كالاي ديفيجن زلنا متن او قداماي ديفيجن زينا تولو دغاطمنا صقمسي يبلا مالت ابزيا تراينا لنا صنحلنا او قداماي ديفيجن كنمصينا نزوبا مالت امودا تخبل زلي قدم رحس بعلنا صنت كبل دلي ان كلاين سلطنتين نتي مسانا زصنح نحنا دغافن يغنيلنا كبل دلي حجتهم تم تጻወት بفلاي እንዳ ዓበይን እንዳ ተረሩ መخدي ስለዘለው زياده مورال متبعن بفلاي كناي نوت ناي نبرت ማለት ስም በዓል ኩዕሶ ገለገለ መሳለ خدالو كحجزوا مالو متبع عند حرجنا منا نحنا ጸገም يبلن ተጻወትና لعل 120 تጻወት لهم سال زل علم 120 نبلو دلنا قطري كله خسله فايكلني مخنياتو اتزلنا حصرتات كم زبلك هذا اللخي تشعت مالي عند حرحسكا تشعت تጻወت يطريها تسلف تقول اجي اتزلنا شجر ريوتي فيدريشن يكون ولا تي ما كلي ولا هاجراو فيدريشن ابزح حجز عند حرجرنا نحنا قلبتنا اين بقى حجون كم تزبل كم زي يختريو صنحهم لما انت بوع من فسي تزازيمو زغات ما بقاسيو نايزم تمهارو بغراسروت جمري زي غراسروت تجمر كلها بهاجرا فيدريشن كؤس مربع بإرترا كومون فيدريشن مينستر تمرت انفر مينستر زوام اكل بمتعبار استجمري انفوتو ناي عدمه دارغاني 10 حدا ورحي وحيزلو كم زرعنا خاب دك نسيم دك تبعتين اب زوام اكل اب سلسته ماكلينا جميرنا اميرا دنب سنبل كمون اب ميدا كنما سالسيتي اميرا بحت مسكرم كم زرعنا كا مبل 10 حدا ورهم زيون غراسروت يلوم جمرو كلاي ديفيجن اتيوم درون صوتاتات زي يكايدلو شامبيون جميرم شامبيون اندا قصل خلوها ابزناي 30 كتم بعد نصنت كمزي زرعهم صوتا كمزي درجه نوي عمتات يجروا بزوا ماكل اذا كلاي ديفيجن الموسع درجه 10 15 عمتنا جميرنا ስለዚህ እዚ ናይ ግራስሩት ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ረብሓ ከም ዘለኻ እዚ ኣጋጣሚ ከም ዝረኣና ጽቡቕ ውፅኦታ ዘዚምና بمهنات مبل 32 عمت صنبلنا صنك كاير زقنين ياودي كام حلاف ودرات كعسس سكع زوبا ماكل امونغونا دق تبعتون دق انستيون غانتاتات بسنبت بركت زبلو افقرت سبورت اميرا بوتشي فيليا ابسترخبلو بدمقت تزازيمم فلام صوتا زاتوا غانتا دق انستيو علنان دندن نيرن ابتي تصوتا علنا فيفن ابراهان فروين تسفاين بلوص منقسقازر ايلو غطم علنا بصبي وصي 30 ب28 نعوت بقعام
ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ከምቲ ናይ ቅድም ዘይኮነ ጽቡቕ ምድለዋት ጌርና ኢና ኣቲና ኣብቲ ናይ መጀመርያ ዝነበረ ሻምፒዮን እኮ ስዒረናና ነይረን ግን ሕጂ ልምምድ ወሲኽና ኣብ ሰሙን ሓንሳ ኢና ንገብር ነርና ሕጂ ግን ኣብ ሰሙን 3 ግዜ ጌርና ነቲ ዝነበረ ናይ መጀመርያ ሰዓራና ተሞኪርና ኣለና ኣቲና ምስጋንታ ደንደን ብዝሓለፈ ክንፃወት ከለና ኣብቲ ፋልማይ ኢና ተፃዊትና ቀዳማይ ጌም ኢና ፀአትና ቻምፒዮን ኣብኡ ኣይተዋሃድና ነርና ትሬን ቦታ ይነበረናን ሓንቲ ነራትና ትሬን ሕጂ ግን ናይ ትሬን ቦታ ሂቦምና ክልተ ቦታ ሂቦምና ብሶም ክልተ ግዜ ሂቦምና ሕጂ ተዋሂድና ኢና ሕጂ ጽቡቕ ኣልና ብጣዕሚ ሰልጣን ይነበረና በዓልና ኢና ንገብር ነርና ሕጂ ግን ሲምባ ዝሰጥነና ስለ ዝነበረ ጽቡቕ ተዋሂድና ትኩሉ ናይ ቀደም ረሲዕና ዝነበርና ኩሉ ነገር እንዳዘከረና ከምዚ እንዳበለና ብኸምኡ ነፊዕና ማለት ኣሰልጣኒ ብጣዕሚ ኣገዳሲ መጀመርያ ኣይነበረና ከም ኮች ጥራሕ ኢና ጌርና ኣቲና ሲምባ ግን እቲ ዝነበረ ክእለት ማለት ቁሩብ ናይ ቲያቶ ጉድለት ነርና ተሞክሮ ኣሎ ኣቦቶ ግን ናይ ቲያቶ ልክዕ ከም ጀመርቲ ገይሩ እዩ ኣሰልጢንና እሱ ኢኻ ተኪእልና መጀመርታ ትሬን ጀሚረን የንፀኒሕና ንዓይ ኣነ ካብ ተመለስኩሉ ወሪቓ ምስቲ ዝነበረ ናተን ኣካይዳ ብጣዕሚ እቲ ዘሐጉስ እዩ ነይሩ ድሕሪኡ እቲ ትሬኒን ልክዕ ከም በቲ ናተን ዓቕሚ እየ ክኸይድ ጀሚረ ንምንታይ ምስ ዕቤት ዘለዎን ተፃወቲ ብምዃነን ነቲ ፊዚካል ዝገብሮ ከዓ ኩሉ ግዜ ምስ ናተን ዝኸይድ መንገድታት ከስርሐን ጀሚረ ዘሐጉሰካ ነገር ናተን ከዓ እቲ ኣለና ኢለን ሕናስ ናይ ቀደም ተፃወቲ ኣለና ስጋብ ሕጂ ክንምክት ኢና ኢለን ብምግባረን ትሬን ከዓ ዝያዳ ብምንፀን ኣብቲ ዓወት ክንበፅሕ ክኢልና ማለት እዩ ጋንታ ደንደን ብጣዕሚ ሓይላት ጋንታ እየን ንኣሹ ብምዃነን ከዓ ዝያዳ ኣብ ቅልጣፈ ስዕራና ኢለ ኣነ እውን ሓሲበ ነይረ ግን በቲ ሓደ ወገን ከዓ ጋንታ ኣለና ከዓ ብተሞክሮ ከዓ ኣዝየን ንፉዓት ብምዃነ ነቲ ፀወታ እንታይ ኢና ክንገብሮ ፈቲና መጀመርታ ረጊአን ክፃወታ ከም ዘለዎን በርኬ ብቅልጣፈ ንዓና ክንወዳደርን ኣይንኽእልን ኢና ጋንታ ደንደን ማለት እዩ ግን ነቲ ዘሎ ኣካይዳ ግን ከመይ ጌርና ማርክ ሰሪሕና በቲ ናተን ዓቕሚ ኣካይዳ ናይ ጋንታ ኣለና ኢና ሰሪሕና ማለት እዩ እጃ ኣብቲ ቀዳማይ ኳርተር ቁርብ ኣለና ከይደና ጋንታ ደንደን ከይደናና ነይረ ድሕሪ ግን ናብ ምንታይ ኢና መፂና ናብ በርኬ ምስ ናተን ሸበድበድ ክንብል ኣይንኽእልን ኢና ስለዚ ነቲ ሸበድበድ ናብ ረብሓና ክንቅይሮ እንተኮይና ሃዲእና ኢና ክንፃወት ዘለና ሃዲእና ስለ ተፃወትና ከዓ ነቲ ዘሎ ነገራት እንዳፅበብና ከይድና ማለት እዩ ድሕሪ ሕጂ እውን ብዝያዳ እንድሕር ትሬን ሰሪሕና ብዝያዳ ከም ንብርትዕ ንፈልጥ ኢና ፅቡቅ ጌርና ትሬን ፅቡቅ ተሰሪሕና ብዝያዳ እውን ክንውስኸሉ ኢና ንእሽተይ ፊያቶ ይፀገም ዘለና ትኽእለት ኣሎ ኣብ ፊያቶ ግን ንእሽተይ ፀገም ኣላትና እሳ ትሬን ድሕሪ ሞር ሰሪሕና ነመሓየሾ ኢና ኣብዚ ናይ ደቂ ኣንስትዮ ቁሩብ ምስዚ ሕጂ ዘለዋ ደቂ ኣንስትዮን ምስተን ናይ ቅድሚ ሕጂ ዝነበራ ደቂ ኣንስትዮን ቁሩብ ፍልልይ ዝረኣናሉ እዩ እቲ ፀወታ ብሓፈሽኡ ግን ተናይ ቀደም ተፃወቲ ይረኣየካ 15 ዓመት ተፈልየን ፀኒሐን ካብዚ ሜዳ ናብዚ ተመሊሰን ክዕወታ ብፍሉይ ጥቀት ዘለዎ እዩ እንታይ ክመሃራ ክእላ ዘናእሹ ካብዚአን እዚ ቦታ ተሓሕዛ ትምህርቲ ግቡእ ክወዛ ከም ዘለዎን እዘን ገዳይም ተፃወቲ ዝረኣነየን ብዝተፈላለዩ ምክንያት ኣደ ቆልዑ 3-2 ዘይወለዳ የብለንን ምዘን ናእሹ ገጢመን ተዓዊተን ክወፃእ ብፍሉይ ክረአ ዘለዎ ሕጂ ኣሰልጠንቲ መምሃራን ካብዚአን ገዳይም ተፃወቲ ክመሃሩ ኣለዎም እዞም ሕጂ ዘለዉ ኣሰልጠንቲ ናይ ደቂ ኣንስትዮ ብሓፈሽ እውን ኣሰልጠንቲ ናይ ገዳይም ምዘናእሹ ዘሎ ብዙሕ ፍልል እዩ ዘለና በርኬ ባስኬትቦል ብሓንጎል ዝስራሕ ስራሕ እዩ ስለዚ ነዚ ናይ ሓንጎል ስራሕ ከዓ ኩሉ ግዜ ኣንቢብካ ኢኻ ክሰርሖ ዘለካ ስለዚ ካብ ዘን ዓበይቲ ተናእሹ ብጣዕሚ ክመሃራ እየን በርኬ ቀሲልካ ናይ ምፅዋት ክእለት ኣሎ ብሓንጎል ናይ ምፅዋት ኣሎ ብዙሕ ነገራት ስለ ዘሎ ካብተን ዓበይቲ ዝያዳ ክመሃራ ኢለ ይሓስብ ቀንዲ ዕላማና እውን ንትምህርቲ ነተናእሹ ኢለና ነዘን ዓበይቲ ምፂና እየን ዘለና በርኬ ገለ ተመክሮ ተወሰዳ
إلنا بتعمقها وسيلة كونا تسفى يقبر مالتي هبانا بوزخ مهارالون قندم وهاد فقري إن شاء الله كله نعيت عمل دي يكون نحنا بقوم من حليفنا يوم كابانا خدت والقان تكتت كابانا خدل كاتو ساعات سلوزهنا توهايدا نحت فقيرا دي سعر على ابنة يبلنا ميلا ማለት ሓይሊ ብፍዓት ብጣዕሚ ዝጎድለን የለን ግን ቁሩብ ተመክሮ እዩ ዝጎድለን እሱ እንድሕር መሊእኖ ናይ ብሓቂ ትከኣና እየን ካብ ልዕሌና እውን ክኾና እየን በዚ ረኣኽወን ፌደሬሽን ንበይኑ ድስከሞ ኣይኮነን እንዲዚ ማለት ካብ ቤት ትምህርቲ ዝመፃ ደቂ ኣንስትዮ ካብ ዝተፈላለየ ኮሌጃት ጋንታታት ተጠርኒፈን ኣብዚ ክፃወታ ካብዚ ናይ ዓሚ ናይ ለም ዘመን ሓይሽ ከም ዝበልካዮ ግን ብዙሕ ተርፈን ኣሎ ብዙሕ ተርፈና ስራሕ ይሓትት ፃዕሪ ይሓትት ስለዚ እዚ ናይ ደቂ ኣንስትዮ ብኩሉ ተጠሚቱ ካብ ናይ ደቂ ተባዕትዮ ናይ ደቂ ኣንስትዮ ቁሩብ ዝሕልብል ጋንታታት ኹና ብዓቕሚ ኹን ዋላ ብመንፅር ደረጃ ናይ ፀወታ ማለት እዩ ጋንታ ኣለና እየን ጀሚራ ማእሰ ወላ ሓንቲ ዝምውለን ሰብ የለን نسن بعلن دمولا دلوا بركي ناي راسي ندي بعلنا واصين ندغبرا ناي ميدا بعلنا واصين ندغبرا ناي ماليا نغزارس بعلنا واصين ندغبرا حجي تي فتاوناتن ناي باسكي زولو فتاوي تي ابدغه يخون اوشت زولو حبرتسب نزن غانتا بتسفا زولو نغرات مورال كبن يدلي بركي نزا وانچا خنمصس بمورالينا مصيلنا ابزيا ስለዚህ መጻናና ኻናታ ሞራል ካ ኣብ ዝለና ደረጃ በጽና ኣብ ደገውን ሓደ ፈታዊና ዩኤል አታደሰ ተባለ ገዲም ተጻዋታይ ናይ ቀደም ዝነበረ ነዘንጋንታ ሪዩ ናይ ማልያ ሓገዝ ገይርና ኣሎ ብልቢና ኻነ መስግኖ ቶም ካልኦት እውን ዘለውን በብተዓቅሞም ነታ ዘላ ጋንታ ንኽትቀጽል ዘሎም ዓቅሞም ክገብሩና ኻ በዓል ሙሉእ ተስፋ ነተን ደው ኢለን ደሎ ገዳይም ናይ ብሓቂ ንዓና ሪእን ክመጻ ጋንታታት ክበዝሓ ኣለዎን እየ ዝብል ውድድር ደቂ ተባዕትዮ ኩዕሶ ሰኪዔት ናይቲ መዓልቲ ዓበይቲ ፅቢት ዝተገብረሉ ግጥም ኣብ መንጎ ብኣሰልጣኒ ኣቤል ኣፈወርቂ እትእለ ጋንታ ሳዋን ብኣሰልጣኒ ዮሴፍ ንጉሰ እትመራሕ ጋንታ ሓሬናን እዩ ነይሩ ኣብቲ ሓያል ደገፍ ተዓዘብቲ ዝተረኣየሉ ግጥም ኣዝዩ ህልኽ ዝመልኦ ፀወታ እዩ ተንፀባሪቑ ኣብቲ ግጥም ተፃዋታይ ጋንታ ሳዋ ዳንኤል ዘምህረት ዝድነቕ ምንቅስቓስ ብምርኣይ ካብ ተዓዘብቲ ንኣዳ ኣትሪፉ ነይሩ ኣብ መወዳእታ እምበር ነቲ ፀወታ ሳዋ 65 ብ56 ብዝኾነ ውፅኢት ተዓዊታትሉ ኣብታ ፀወታ ንጋንታ ሳዋ እስራኤል ሙልጌታ 27 ሸቶታት ብምዝጋብ ንደገፍቱ ከሰራስሮም ክኢሉ እዩ ተፃዋታይ ሓሬና ሳይሞን ዮሃንስ ድማ ንጋንቱ ካብ ስዕረ ዜና ገፍኣ 20 ሸቶታት ኣመዝጊቡላ ኣብ መወዳእታ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ሽልማት ብደቂ ኣንስትዮ ቀዳመይቲ ብምዃን ዘውዲ ዝደፍአት ጋንታ ኣለና ዋንጫን ወርቂ መዳልያን ክትዓትርን ከላ ካልእቲ ዝወፀት ጋንታ ደንደን ድማ ብሩር መዳልያ ተቐቢላ ብደቂ ተባዕትዮ ቀዳመይቲ ዝኾነት ጋንታ ሳዋ ዋንጫን ወርቂ መዳልያን ክትዓትርን ከላ ጋንታ ሓሬና ድማ ብሩር መዳልያ ተሸሊሞም ዕውታት ሽልማቶም ካብ ሓላፊ ጨንፈር ስፖርት ዞባ ማእከል ኣቶ ክፍለ ኣብርሃ ፕሬዚደንት ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ ሰኪዔት ኤርትራ ኢንጂነር ሄኖክ ኣሚነ ከምኡውን ሓላፊ ጨንፈር ስፖርት ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ኣቶ ሙሳዝ ግገዝህኝን ኣሰልጣኒ ሲቲ ሰንተር قديم تتصاوتي كعصة سكعت نقص هاب تمارين تعديلهم. نحنا مستزينا برنايا وحقي وبزح قدلات نيرنا بزي تشامبيون نتصاوت كلنا. الجمسكم سبع ناس تيرو كان تحرينا العلوة إيدي هجوا نيري يجوا محكومي. قلنا إحنا نزلنا قرات عريمنا وانشان نوصل مخاننا يميننا نفسنا ينام نتسينا مالتي. اكشلي بتعمي حرينا بتعمي كوزدوا بتعمي بزارو نيرم ولا يفكروا لنا نيرم ما بترين هاجرت كان هنقبر كنا بحسب سنه سلسله ورسنا ور حرينا كنوزداينا لهم بتعمي شرشرخه في عمرها صحبونتي تيبال يوم نيرم ابينا بداني لزنبر عين سممع جن ابو هاجرت كان بحسب تيم سلازنبرنا فلايكا كباب سوان لعلي ابو هاجرت كان تمور بحسب كنا حموشه مصاوتو لغزي كل جزء كوتش نقصه مسايد غوفرنيرو داني ذاتس واي كنرا اخي لنا معناتي نصوتو اخون ببو خيله معناتي نسخا خردا نجميرو ذاتس واي كنعوتو له خيلنا تميرات معناتي هو تي مستر حدا كبخار عبي سبات زهبوخا عينت حسب مرداي كلايكا يفلط ازي مبا قبل على الدرجه خبص حكا يخل معناتي ني سلطاني خازربا
ናይ ካልኦት ዓይነት ኣብቲ ዋላ ኢቭን ናይ ቲፎዞ እውን ዘረባ ዝተገብሮ ዘለካ በይንኻ ሙጉያ ኤድሌካኒ ፓስ ኣቦም ሽዑ ተቐበል ገለ ዝብለካ ንዑ ብሓቂ ንሕር ኣተግቢርካዮ እቲ ናይ ቲፎዞ ኮመንት ንሕር ተቐቢልካ ብጣዕሚ ነቲ ናትካ ብሉፅነት መሊሱ ዘወስኮ ማለት እዩ እዚ ኣብ ቲፎዞና ኮኒ ብጣዕሚ እዮም ኣይተጋደፍዋን ነታ ጋንታ ልዕሊ 20 ገለን ዓመት ምስ ኣጓዓዙ ኣለው እቲ ቲፎዞ ማለት እቲ ተፃዋታይ እቶም ኣብቲ ዓውዲ ስፖርት ደሎ ናይ ኣትሌት ኣሎ ቮሊቦል ኩዕሶ እግሪ ኣሎ ሓፈሻዊ ንሶም እዮም ነንሕድና ኢና መፂና ቲፎዞ ንኾን ፉሉይ ቲፎዞ ብና ክሳይሲ የብልናን ማለት እዩ ኩሉስ ስፖርታዊ እዩ ካብ ቀደም ስጋብ ሕጂ ኣብ ጎና ኣለዉ ነታ ባስኬትቦል ንሕና እውን ኣብቲ ካልእ ዓውዲ ክኾን ከሎ ኣብ ቮሊቦል ኣብ ኩዕሶ እግሪ እውን ከምኡ ቲፎዞ ንኸውን ኢና ብፍላይ ግን ሓንቲ ናይ ሚኬል ጎረምሳ ዝበሃል ኣሎ ኣብቲ ክለብ ብጣዕሚ ዘሐጉስ ብፉሉይ ማለት እዩ ንዑ ካልኦት እውን ከምኡ እንዲኦም ንሱ ጥሩምባ ሒዙ መፃካ ኣብ ኩሉ ናይ ደሚ ናይ ሞራል እዩ በቃ ነታ ጋንታስ ልዕሊ ካልእ ሰብ እዩ ቲፎዞ ዝኾነላ ማለት እዩ ነዚ እውን የመስጉኖ ማለት በዛ ኣጋጣሚ ኣነ ከም እስራኤል ንጋንታ ሰባ ወኪል ክዘርብ ኮይነ ብጣዕሚ የተደለየ ዘለኹ ምክንያቱ ከምቲ ተዳልየ ነዛ ናይ ዋንጫ ነፅነት ዳዓ ትርክቦ ከምኡ ከዓ ናይ ስርዮን ስሪ ክዕወት ብጣዕሚ ድፅዕር ዘለኹ ኣነ ከም እስራኤል ማለት እዩ በኋላ እውን ብሓፈሻ ናይ ክላን ጋንታና ከዓ በቃ ሞሪና ንፅዕሮ ኣለና ነቲ ኩሉ ክንሕዞ ማለት እዩ ማለት እሲ እዛ ክብሪ እዚኣስ ካልኣይ ግዜ ክንደግማ ኣለና ኢለ ኣብ ርእሰይ ኣነ ቀሪፀ ኣለኹ ከምኡ እውን ደጋንታይ ማለት እዩ ስለትፋይ ሕጂ ንሰርሕ ኣለና ማለት እዩ نعوتي نها قدم أنا كوفيل دخل نبوي معري مالتي معناته ديسيبليني مور كحلو كزجبرني والجيت أرجع مالتي بس وانا زي بقى تينكيو كل ده مالتي هو زي ودرات حجي بتاعم صحابي ابزبوچ بلا سب اندامص اندا معبل خيدالو باسكتبول صبو انتايز باهلالو ودينسالو حجي نزتات قصال نزلو ودرات بمسرع كمستات نوك اوت عامتني اب حنتي سيزن سي چامبيون تراي ديكون كاسر عدلكا تفلالي عينت نوك اوتات نا 20 سنه ناي معلتنا صنت اغاطاميتات እንዳገበርካ ናይ ካልእ ናይ ዝተሰው ከምታት እንዳገበርካ ድሕር ልዕሊ 5-6 ከማን ክኾን ኣሎ እቲ ውድድራት ከምዚ ድሕር በዚሒ እዩ ትምዕባለው እንድመጽእ ጎን ጎን ማለት እዩ ኩሉ ግዜ ፖቾፊላ ኸሚ ካብ ንሕና ካብ ቆልዕና ካብ ንመጽእ ይዝሕል መጽእ ከምዚ ስሩዕ ውድድር እንተራ ተገይሩ سب فقرنا باسكتبول لولو زعدي خنقرا كايكلني ولا ناي بيت مرتات قبر كله ولا بزخونه يقول ودرات كسرح كله حيال توادرنت سلازولو ناي بحقي سب بصحايم بقالن بزي درجه 4-5 ساعات تطويلو دري وددري سلازي ناي بحقي تعذبتي ማህበረሰብ ኩዕሶ ሰኪያት ናይ በሓቂ ይምለስዩ በዛ ግዜ ጽቡቅ ካሎ ሳብ ሕጂ ማለት ብነገረ መንገዳይ እቲ ወዳቢ ናይ ዛኣካል ካኒ ቶም ፌደሬሽን ዞባ ማእከል ብዓቅሞም ዝገብሮ ዘሎ ሳቶሙን ውጽኢት ናቶም እዚ ኩሉ ክንሪኦ ጸናሕና ማለት ለዚ ነግረ መንገድና ክንመዝግኖም ግባእ ማለት ነቶም ኣካያት ናይ ዞባ ማእከል ናይ ኩዕሶ ሰኪያት ዘሎ ማለት سبورتاዊ ንጥፈታት ሚኒስትር ምክልኻል እዚ ማእከል ዝሓለፈ ቅነ ብዝተፈላለዩ ውድድራት ብናይ ካልኣይ ዙርያ ውድድራቱ ቀፂሉ ነይሩ ክሳብ ሕጂ ካብ ዝተኻየዱ ውድድራት እንክርአ ኣብ ከተማ መንደፈራ ዝተኻየደ ፀወታት ዓውዲ ስፖርት ኩዕሶ እግሪ ኣብ ጾታ ደቂ ኣንስትዮ መርሃዊ ንጽንዓት 5 ባዶ ብሪጎን ምስ መርሃዊ ባዶ ዕበል ምስ ብሪጎን ባዶ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ መርሃዊ ምስ ዕበል 1-1 ጽንዓት ንብሪጎን 1 ጽንዓት ንመርሃዊ 2-1 ኣብ ዓውዲ ኩዕሶ መርበብ ደቂ ተባዕትዮ መርሃዊ ንብሪጎን 3-1 ዕበል ንጽንዓት بتمثالي 3-1 رتيعتا بدك انشتي مرهاو نصنعت 2 عبل نبريغون 2 اب كتما صورنا زته سلاسل وردرات كوس سغري دك انشتي اومال دمحنا 2 ناقفان دمحنا 2 بدك يتبعتيو مرب 2 دمحنا 1 دمحنا ناقفا 1 بادوم اب كوس مربب بدك انشتي مرب ندمحنا 2 اومال المرب 2 اب تمثال وردرات دك يتبعتيو مرب نومال 3 مرب ناقفا 3 بادوم
ብዘይካዚ ኣብ ከተማ ሰንዓፈ ዝተኻየደ ንጥፈታት ክረአን ከሎም ኣብ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ሂምቦል ምስ ኣዳል ባዶ ባዶ ኪሎማ ንደንደን 2 ባዶ ሂላል ምስ ደንደን ባዶ ባዶ ኣብ ነደቂ ተባዕትዮ ሂላል ንኪሎማ 2 ባዶ ኣዳል ንደንደን 2 ባዶ ኪሎማ ድማ ንሂምቦል 4 ባዶ ዲኻታ ኣብ ዓውዲ ስፖርት ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ሂምቦል ንደንደን 2 ባዶ ሂላል ንኣዳል 2 ባዶ ብደቂ ተባዕትዮ ደንደን ሂምቦል 3-1 ከም ዝረትዐን ከካቦቱኡ ካብ መኮን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትሪ ምክልኻል እዚ ማእከል ዝበፅሐን ሓበሬታ ኣነፂሩ ብውዕውዕ መንፈስ ኣብ ምቕጻል ዝርከብ ስፖርታዊ ቅነ እዚ ምብራቕ ብዓርብን ቀዳምን እውን ኣብ ወደባውያን ከተማታት ባፅዕን ዓሰብን ብውድድራት ኩዕሶ እግርን ኩዕሶ መርበብን ብክልቲኡ ፆታ ቀፂሉ ነይሩ በዚ መሰረት ብዓርቢ ኣብ ኩዕሶ መርበብ ደቂ ኣንስትዮ ጋንታታት ሱዱሕ ዒላን ራስ ዱሜራን ተራኺበን ብሓያል ምውሃድ ዝቐረበ ሱዱሕ ዒላ ድማ ኣብ ልዕሊ ራስ ዱሜራ 2 ባዶ ተዓዊታ ስዒበን ግጥመን ዘሰላሰላ ጋንታታት ሰላሙን ፍልፍልን ነይረን ካብ ተዓዘብቲ ኣድናቆት ዝረኸበ ፀወታ ዘርኣዩ ጋንታ ፍልፍል ድማ ኣብ ልዕሊ ሰላሙ ናይ 2 ባዶ ዓወት ተጓናፂፎም ኣብ ተመሳሳሊ ዕለት ኣብ ዝተኻየደ ውድድር ኩዕሶ እግሪ ደቂ ተባዕትዮ ፈላም ፀወተን ዘካይዳ ፍልፍልን ራስ ዱሜራን ነይረን ኣብቲ ብማእከላይ ዳኛ ሩስቶም ጥዑም ዝጊ ዝተመርሐ ፀወታ ድማ ባዶ ባዶ መዓሉ በረኺቡ ኣብ ካልኣይ ፀወታ ሱዱሕ ዒላን ሰላሙን ሱዱሕ ዒላ 2 ባዶ ብዝኾነ ውፅኢት ዓወታ መዝጊባ ብቐዳም ኣብ ዝተኻየደ ፀወታ ኩዕሶ መርበብ ደቂ ተባዕትዮ ጋንታታት ሱዱሕ ዒላን ቀይሕ ኮኮንን ገጢመን ቀይሕ ኮኮን ድማ 3-1 ኣብ ልዕሊ ሱዱሕ ዒላ ተዓዊታ ስዒበን ፀወተን ዘሰላሰላ ጋንታታት ራስ ዱሜራን መረብ ነይረን ራስ ዱሜራ ድማ ንመረብ 3-1 ኣሰኒፋታ ኣብ ደቂ ኣንስትዮ ኩዕሶ መርበብ ድማ መረብ ንቀይሕ ኮኮን 2 ባዶ ክትዕወት ተላንከላ ኣብ ኩዕሶ እግሪ ሱዱሕ ዒላን ሰላም 1 ባዶ ኣፋንያታ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ወደባዊት ከተማ ዓሰብ ብዓርቢ ኣብ ዝተኻየደ ፀወታ ኩዕሶ መርበብ ቢሻን ሚራስ 2 ባዶ ክትዕወት ተላንከላ ዋልታ ንድራጎን 2-1 ኣፋንያታ ብቐዳም ኣብ ዝተሰላሰለ ፀወታ ኩዕሶ እግሪ ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን እውን ብደቂ ኣንስትዮ ድራጎን ሚራስ 2-1 ክትዕወት ተላንከላ ብደቂ ተባዕትዮ ድማ ዋልታን ቢሻን ባዶ ባዶ ተፈላለየን ሓበሬታን ጎስጓስን እዚ ምብራቕ ብምኽንያት 32 ዓመት ጽምብል ናጽነት ኮሚቴ ስፖርት ንዞባ ጋላ ንፍሒ ናይ ኣትሌቲክስ ውድድር ዝሓለፈ 13 ሚያዝያ ኣብ ሜዳ ዓዲ ጓዕዳድ ብውዕውዕ መንፈስ ኣካይዱ እዚ ውድድር ዕድመ 12 13 14 15 16 17 ናይ ክልቲኡ ፆታ ዘጠቃለለ ነይሩ ዕውታት ናይቲ ዕለት ድማ እዞም ስዕቡ ኮይኖም ኣብ ናይ 12 13 ዕድመ 50 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ሜሮን ሃብቲ ካልኣይ ሰናይ ተወልደ ሳልሳይ ብእምነት ግደም ኣብ ናይ 12 13 ደቂ ኣንስትዮ ናይ 50 ሜትሮ ቀዳሚቲ ዲያና ኣሰፋ كاريتي إلدانا فتصم سالسيتي وازي مرزنا أبعد مع 14-15 ናይ 100 ሜትሮ ደቂ ተባዕትዮ ቀዳማይ ክፍሎም መንግስቲ ኣብ ካልኣይ ሜሮን ሃብቶም ሳልሳይ ሴም ሳሙኤል أبعد مع 14-15 ሜትሮ ደቂ ኣንስትዮ ቀዳሚቲ ማሞቅ በረኸት ካልኣይቲ ማርታ ጥዑም ዝጊ ሳልሲቲ ቤቴል ፀጋይ أمني عم بيتي 100 متر دقيقة تبعتي قدامي بلال محمد حسن كلاي سمير يوسف سالساي فارس بنيام أمني عبيتي 100 متر دقيقة أنشتي قداميتي فيروز عندهم كلايتي ميلات من قصاب سالسيتي سوسنا رؤسهم أمني عبيتي 400 متر دقيقة تبعتي قدامي دوغول تسقاي كلاي أبيل تسفالم سالساي ألكسندر جبر كريستوس أبتمثل وردر نايدك أنشتي ما قداميتي ميلات من قصاب كلايتي فيروز عندهم سالسيتي نيات كيدانم أبني 400 متر نايشتو دقيقة تبعتي قدامي كفلو من قصاب كلاي إيفن أبراهام سالساي سيم ساميل أنا شيح مترو دقيقة تبعتي قدامي أبيل تسفالم كلا يوسيا ساميل سالساي سيم في الصحيم أبتمثل ورد نايدك أنشتي قدامي تلوام قبر برهان كاليتي مركب سلمون سالسيتي مليون أملسوم أمنا يسلس شيح مترو نايدك تبعتي ما قدامي دوغول تسقاي كلا ألكسندر قبر كريستوس سالساي مناسي ساميل أبتمثل ورد نايدك أنشتي قدامي يوسان ساميل كاليتي فيرونيكا سمون سالسيتي لوام قبر برهان كوينهم تعويتهم اللوم زي تلالو لهم شلماتكا أبتي بن الزبال درجة بسلعد عروز زكاة سنبل سلسان كلتنا عمتنا نت كوسد مخانم هزبار ركبات نيتن الزبا حبيروم أب مونغو تحتيل العلن عصوتو شديش عمد كمونا ديك آنسيون شديش سنابتك كارت صنح الشامبيونا قدم بشكلتا كتما واتع كرتش 20 بسن بشوعة قنبط بوروع سبورت هومن فستازازيموم اتياب 4 كاتيجوري استخفاف ديك الدم بنايت تحت 16 عمد بولول وصيت قدما يويل هايله وانجان ورق مدالين حرش حنافان كلاي محمد جابر بور مدالين شوعات 100 نافان صار سيدما ناود كحساي نحس مدالين 600 نافان تشليموم لعل عصوتو 6 عمد على عثمان ب4 نطبي قدما بومخان وانجا ورق مدالين حرش 600 نافان ناتنين محرطا ب 36 نطبي كلاي بور مدالين حرش 600 نافان سعيد محمد كابجين رعب ولك ب 24 بي سارساي نحس مدالين 900 نافان كشلومو أبناي تحت عصوتو شومة عمد ناتنين محرطاب سعيد محمد فانيل برغتن ب 33 24 كون مع صوت 4 نتوتات كاب قدامك كساب سارساي بومخان
ተሸለምቲ 800,600 ናፋ ኮይኖም ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ቀዳሚት ቅሳነት ሃይለ ካብ ሃይለ ኣየር ብ33 ነጥቢ ዋንጫን ወርቂ መዳልያን 1,200 ናፋን ካልእቲ ምስጋና ሙሴ ካብ ሃይለ ኣየር ብ27 ነጥቢ ቡር መዳልያን 900 ናፋን ህያብ ረዲ ብ16 ነጥቢ ካብ ባፅዕ ሳልሴት ብምዃን ተሸላሚት ናሓስ መዳልያን 700 ናፋን ኮይና ኣላ ብዘይካ ዝንብልፃት ተቐዳደምቲ ኣብ ዝዋሃብ ሽልማት ስዒድ መሓመድ ካብ ጊንዳ ዓሚር ዑስማን ህያብ ረዳእን ተሸሊሞም ኣብ ወንበሪ ፌደሬሽን ቅድም ብሽክለታ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ሳምሶም ዘካርያስ ኣብ ዘቕረቦ ፀብጻብ ን6 ሰናብቲ ክሰላሰል ዝፀንሐ ውድድር ንተዓዘብቲ ፍሉይ ጦብላሕታ ዘትረፈን ሓደስቲ ተቐዳደምቲ ዝተረኣየሎም ብምንባሩ ንትንሳኤ ቅድም ብሽክለታ ተስፋ ዘስንቕ እኳ እንተኾነ ዋሕዲ ደቂ ኣንስትዮ ንምስሳን ከምኡውን ተቐዳደምቲ ብጋንታ ንምጥርናፍ ኣብ ቅድሚኦም ዓብዕዮ ገዛ ዝፅበዮም ዘሎ ከም ምዃኑ ብምግንዛብ ነቲ ውድድር ክውን ዝገብሩ ኣካላት ሞጊሱ ኣብ መንጎ 11 ጋንታታት 7 ናይ ደቂ ተባዕትዮን 4 ናይ ደቂ ኣንስትዮን ሻምፒዮና ኩዕሶ መርበብ 2022-2023 ናይ ከተማ ባፅዕ ብውዕውዕ ስፖርታዊ መንፈስ ተዛዚሙ ብ8 ግንቦት ንዋንጫ ኣብ መንጎ ብድሆን እምባገደምን ናይ ደቂ ኣንስትዮ ከምኡውን ዕርያ መራኽብን ፋብሪካ ፕላስቲክን ኣብ ዝተገብረ ፆታ እምባገደም ንብድሆ 3 ባዶ ዕርያ መራኽብ ድማ ንፋብሪካ ፕላስቲክ 3 ባዶ ዝኾነ ውፅኢት ተዓዊተን ኣለን ጸሓፊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ሃብቶም ገብረ እግዚኣብሔር ኣብ ዘቕረበ ፀብጻብ እቲ ውድድር 15 ዓመታት በኺሩ ድሕሪ ምጽናሕ ንኣስታት 3 ዋርሕ ከም ዝተኻየደን ብምግላጽ ኣብ መንጎ ጋንታታት ተመጣጣኒ ፆታን ስፖርታዊ ዲሲፕሊን ዝሓዘ ብምንባሩ ትንሳኤ ኩዕሶ መርበብ ሰረት ንምንጻፍ ጥጡሕ ባይታ ከም ዝተነጽፈ ቀጻነቱ ንኽወሓዝ ግና ሙሉእ ደገፍን ምትሕባርን ናይ ኩሎም ኣካላት ክሕይል ጸዊዑ ኣብ መወዳእታ ጋንታ ዕርያ መራኸቢ ሻምፒዮና ከተማ ባፅዕ ብምዃን ዋንጫ ወርቂ መዳልያ መዕርፎ ነፈርቲ ምጽዋዕን ፋብሪካ ሲሚንቶን ካልኣይን ሳልሳይ ብምዃን ድማ ናይ ብሩርን ናሓስ መዳልያታት ክሽለማ ከለዋ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ጋንታ እምባገደም ሻምፒዮና ብምዃን ዋንጫ ወርቂ መዳልያን ካልእቲ ጋንታ ፋብሪካ ሲሚንቶ ቡር መዳልያ ሳልሰይቲ ጋንታ ብድሆ ናሓስ መዳልያ ተሸሊመን ክቡራት ተዓዘብትና ንሎሚ ሒዝናልኩም ዘቐረብና ዝተፈላለዩ ናይ ውሽጢ ናይ ደገን ዘጠቓለለ ሰሙናዊ ፍጻሜታት ስፖርት ኣብዚ ተዛዚሙሎ ምስ ካልእ መደባት ኤሪቲቪ ንግድፈኩም ብወገንና ሰላም